ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان جېنىم دوستلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىق ۋە ئۇ دۇنيالىق، ھەر ئىككى دۇنيالىقى خەيرلىك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، بايرامپاشادىكى تەدبىر شىركىتىمىزدىن سىلەرگە سۆزلەۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىممۇ ياخشى چىقىۋېتىپتۇ. باياتىن يانقىسى بىراز سىمسىز مىكروفوننى سىناپ باقىلى دېدۇك. بۈگۈنمۇ بېرىپ، دوغۇ بەنك دەيدۇ، سىركەجىدىكى يەرلىككە بېرىپ قاراپ باقتۇق. ئۇنىڭ ئالدىدا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ كىتابلىرىنى ئاشۇ يەردىكى كىتاب باسىدىغان شىركەتلەر بار. دىجىتال باسقى دەپ قويىدۇ. ئۇ يەرلەر بىلەن كۆرۈشۈپ، كىتابنى باستۇرۇپ، بىزنىڭكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئوقۇرمەن قېرىنداشلارغا يەتكۈزۈش ئۈچۈن، بۇنى بىراز ئۇ يەردە بەزى ئىشلارنى قىلدۇق. بىر قانچە سائىتىمىز ئاشۇ يەردە ئۆتتى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن شۇ مىكروفوننىڭ ئىشىنى قىلىمىز دەپ قاراپ باقتۇق. ئۇنىڭغىمۇ بىر قاتار كۆرگەن بولدۇق. سىمسىز مىكروفونلارمۇ باركەن، ئۇنىڭمۇ باھاسى 500-600 دوللاردىن تارتىپ ئوينايدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. سىمنىقىمۇ بىر 50-60 دوللار ئەتراپىدىكەن، 40-50 دوللار ئەتراپىدا. ئىنشاللا ئۇنىڭغىمۇ قۇدرىتىمىز يېتە، بۇ فېيسبۇكتىكى بۇ دەرسىمىزنىڭكى، بۇ ئۆگىنىشىمىزنىڭكى ئاۋاز سۈپىتىنى ئۆستۈرۈش ئۈچۈن ئۇنىڭغىمۇ تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەن بۇرۇنمۇ 3-ئاينىڭ 22-كۈنى ياۋا كەپتە دېگەن ھېلىقى نېمىنى، ئاۋازلىق كىتابنى فېيسبۇكتا پايلاشقانتىم. ھازىر كەمگىچە 4000غا يېقىن قېرىندىشىمىز ئۇنى تىڭشىغان بوپتۇ ياكى كۆرگەن بوپتۇ ياكى بولمىسا 4000 قېتىم ۋىيۇد دەيدۇ، كۆرۈلەپتۇ دەپ ئىستاتىستىكا شۇنداق چىقتى. بۈگۈن ئەرول قېرىندىشىمىز، ئەرول ئۆزدېمىر دەيدىغان بىر تۈرك قېرىندىشىمىز بار. ئۇ شۇ ئاۋازغا بەردىم. مەن بېرىدىغاننى بېرىپ بولدۇم. ئەتە ئىنشاللا باشقا قوشۇمچە ئاۋازلار بېرىلسە، رەتلىنىپ تەييار بولىدۇ دېدى. ئىنشاللا جۈمە ئاخشىمىگە تەييار بولۇشى مۇمكىن. ئۇمۇ بىر خوش خەۋىرىمىز. كىتابنى باستۇرۇپ كەلگەندىن كېيىن، بىر ئاكىمىز شۇ ئەركىن سىدىقنىڭ كىتابلىرىنى ئوقۇسام دېدى. ئۇنىڭ بىلەن تېلېفوندا كۆرۈشكەن بولدۇق. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى يەتتە قىسىم تەدبىر نەشرىياتى نەشر قىلغان كىتابلىرىنى ئېلىپ ئوقۇيدىغان بولدى. ئىنشاللا ئۇنى ئېۋەتىپ بېرىمىز. ئۇندىن باشقا يەنە فېيسبۇكتا تۈنۈگۈننىڭ يانقىسى بەزى تالاش-تارتىشلار بولاۋاتىدۇ. ئورۇنسىز ياكى بولمىسا پۇتى يەرگە باسمايدىغان بەزى ئىش-كۈچلەر. فېيسبۇكتا مانا مۇشۇنداق ئىشلار بار. بىز لېكىن بۇنى ياخشى تەرەپكە يۈزلەندۈرۈش ئۈچۈن بۇ نىيەتتە، مەقسەتتە بەزى ئىشلارنى قىلىۋاتىمىز. بۇ ئىشىمىزنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. بىز بۇ دۇنيا ھاياتىمىز ناھايىتى چەكلىك. قۇرئانى كەرىمدە نېمە ئۈچۈن يارىتىلدىم دەپ، شۇ نېمە ئۈچۈن يارىتىلغانلىقى توغرۇلۇق ئىزدەنگەن ئىنسانلارغا بىر قانچە ئايەت بار. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە دەيدۇ. ئۆلۈم بىلەن ھاياتنى يارىتىشتىكى، يەنى ھايات بېرىشتىكى مەقسەتنىڭ ئاللا سۇبھانەھۇ تائالانىڭكى قايسىڭلارنىڭكى ئەھسەنۇ ئەمەلە، ياخشى ئەمەللەرنى قىلىدىغانلىقىنى سىناش ئۈچۈن دەيلىك. ياخشى-يامان ئەمەلنى قىلىشنى بىزگە ئاللا مەجبۇرلىماقلىق ئىختىيارلىقنى بېرىگلىك. شۇڭا ھەر بىر ئىنساننىڭكى ئۆز ئىختىيارلىقى بىلەن مەيلى توغرا، مەيلى خاتا ئىشنى قىلسۇن، ئۇنى ئۆز ئىختىيارلىقى بىلەن، ئۆز ئىرادىسى بىلەن قىلىدىغانلىقى، ئاللانىڭكى ئىنسانغا ئەقىل بەرگەنلىكى، ئىرادە بەرگەنلىكى، ۋىجدان بەرگەنلىكى، روھ بەرگەنلىكىنىڭكى بۇ ئالامەتلىرى. شۇڭلاشقا بۇلارنى توغرا شەكىلدە قوللانمىغان ۋاقتىمىزدا، ئەقلىمىزنى بولاپمۇ بىزنىڭ ھايۋاندىن پەرق قىلىدىغان نەرسىمىزنىڭ ئەقىل ئىكەنلىكىنى بىلىمىز. ئەگەر ئەقلىمىزنى ئىشلەتمىسەك، شۇ ھايۋاندەك يەپ، ئىچىپ، شۇنداق ياشايدىغان ئىش. شۇڭلاشقا ھاياتىمىزغا مەنە قوشۇش ئۈچۈن ئىنسانلارنىڭكى تاللىۋالغان يوللىرى ياكى بولمىسا ئۆگەنگەن نەرسىلىرى، دۇنيا قاراشلىرى، پوزىتسىيەلىرى ئوخشاش بولمىغاچقا، كۆز قاراش پوزىتسىيەنى، ھەرىكەتنى بەلگىلەيدۇ. شۇڭلاشقا بىزنىڭمۇ، يېشىم 42گە كىردى. بەزى ئاكىلىرىمىز بىزدىن چوڭ، بەزى ئۇكىلىرىمىز بىزدىن كىچىك، بالىلىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز دېگەندەك، ھەممىمىز بۇ دۇنيادا بىر-بىرىمىز بىلەن ياشاۋاتىمىز. بۇنىڭدا ئاساسلىقى مېھرى، مۇھەببەت، سۆيگۈ بىلەن ياشايمىز، ئىنشائاللا. شۇنىڭغا تىرىشىمىز. بەزى قىلغان ئىنساننىڭكى كەمچىلىكى بولمايدۇ ئەمەس، بولىدۇ. شۇڭلاشقا ئۇنى تۈزىتىشكە تىرىشىمىز. توغرا ياكى خاتا، ھەق ياكى باتىلنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋاسىتىسى بىلەن بىزگە يېتىپ كەلگۈلۈك. شۇڭلاشقا بىز قۇرئانى كەرىمدە نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلىمىز. بولۇپمۇ بىرىنچى تۈركۈمدە ئاللا سۇبھانەھۇ تائالا تۇنجى نازىل بولغان بەش ئايەتكە قارايدىغان بولساق، اقرأ، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. يەنى بىز ھەممە نەرسىنى بىلىپ چۈشمەيلىك، دۇنياغا تۇغۇلماقلىق. ئەمما ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە بىلمىگەن نەرسىلىرىمىزنى ئىنسانلارغا، پۈتۈن ئىنسانىيەتكە بىلمىگەن نەرسىلىرىمىزنى ئۆگىتىدىغانلىقى، قانداق ئۆگىنىشنىڭ قانداق قوراللىرى، ئۇسۇللىرى بارلىقىنى، ئوقۇغان چاغدا نېمە، قانداق شەكىلدە ئوقۇيدىغانلىقىمىزنى بىزگە كۆرسىتىپ ئۆتۈگلۈك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ساھابىلىرىنى، ھازىر كەلگۈچە كەلگەن ئالىم، بۇنىڭدىن كېيىنمۇ كېتىدىغان، قىيامەتكىچە بولغان، بۇ دۇنيادا ياشايدىغان ئالىملارنىڭكىمۇ يول باشچىسىنىڭ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىكەنلىكى، ئۇنىمۇ تەربىيەلىگەن نەرسىنىڭكى قۇرئانى كەرىم ئىكەنلىكىنى، ئۇنىڭدىكى بىرىنچى بۇيرۇقنىڭ ئىقرا، ئوقۇ ئىكەنلىكىنى كۆرسىتىپ ئۆتەيلىك. شۇڭا قۇرئان كىتابىل مۇبىن بولغان، ھەممە نەرسە ناھايىتى ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان، ئىچىدە ھېچقانداق شەك-شۈبھە بولمىغان بۇ كىتاب بىزنى ئوقۇشقا ئۈندەيدۇ. شۇڭلاشقا دىنىي بىلىم، پەننىي بىلىم، دىنىي زىيالىي، پەننىي زىيالىي ياكى بولمىسا ئۇچى-بۇچى دەپ ئايرىۋېتىشنىڭ ئۆزىنىڭكى قۇرئانغا خىلاپ ئىكەنلىكىنى بىز چۈشىنىپ يېتەيلىك. شۇڭلاشقىمۇ ئىقرا، ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇش، ئاللانىڭ قۇرئان كىتابى، كائىنات كىتابى، ئىنسان كىتابى ۋە ھادىسات كىتابلىرىنى قۇرئان بىزگە ئوقۇشقا، ئاللا سۇبھانەھۇ تائالا بىزنى شۇلارنى ئاشۇنداق ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇشقا يېتەكلەيلىك، يولىنى كۆرسىتىپ بېرەيلىك، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن شۇڭلاشقا بۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى ئۆزىنىڭ ئوقۇغاندىن كېيىن خاتىرە قالدۇرۇپ يېزىپ، ئىنتېرنېتلەردە ئۈزلۈكسىز نەشر قىلغان كىتابلىرىنى، ماقالىلىرىنىڭ توپلانتىسى بولغان كىتابلارنى ئۆزۈڭلار كۆردۈڭلار. بۇ ئاستىدىكى بۇ يەتتە كىتاب تەدبىر نەشرىياتى، يەنى بىزنىڭكى شىركەتنىڭكى چىقارغان كىتابلىرى. بۇنىڭكى ئاساسلىق ئىچىدىكى يازمىلارنى ئەركىن سىدىق ئاكىمىز يازغان. ئۇنى پىداكار دېگەن بىر قېرىندىشىمىز، ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن، توختىماستىن، يەمەستىن بۇ كىتابلارنى مىزانپاژ دەپ قويىدۇ تۈركچىدە، بەتچىلىك ئىشىنى شۇ قېرىندىشىمىز قىلغان. بىز تەدبىر شىركىتى بۇنى ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى مەبلەغ سېلىشى بىلەن بىز ئۇنى نەشردىن چىقىرىپ، ئۇنى پۈتكۈل دۇنيادىكى قېرىنداشلىرىمىزغا تارقىتىۋاتىمىز. ئىش بۇ. ئەمدى مېنىڭ ھاياتىمدا ئىككى ئۇيغۇر ئالىملىرىمىزدىن ئەركىن سىدىق ئاكىمىز، ئۇندىن باشقا نۇرغۇن ئالىملار يېتىشىپ چىققىلىق، ئەركىن سىدىق ئاكىمىز. ئۇندىن كېيىن تۈركىيەدىكى ئالىملاردىن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازىمىز ئىبارەت مۇشۇ ئىككى ئۇستازغا قاتتىق ھۆرمىتىم بار. شۇڭلاشقا مەن شۇ ھۆرمىتىم تۈپەيلىدىن بەزى ئىشلارنى قىلىۋاتىمەن. شۇڭا بەزى قېرىنداشلىرىمىز بۇنى توغرا چۈشەنمىگەن بولۇشى مۇمكىن. قانداق چۈشىنىشى قېرىنداشلارنىڭ ئۆزىنىڭكى ئىختىيارىغا باغلىق. ئۇنى بىز مەجبۇرلىمايمىز. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بىزنىڭ نەشرىياتتىن چىقارغان كىتابلىرىنى بىز بىر قاتار تونۇشتۇرۇپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن تور كىتابلىرى بار، تور كىتابلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. قولۇمدىكى بۇ كىتاب ئەركىن سىدىق يازمىلىرى، كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار بىرىنچى قىسىم، مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى دېگەن تۇنجى كىتابى. بۇنى 2015-يىلى بۇ كىتابنى نەشر قىلغان بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. 2015-يىلى ئۆكتەبىردە بۇ كىتابنى نەشر قىلدۇق. كىتابنىڭ ئارقىسىدا مەن بۇ كىتابنى مىللەتنىڭ غېمىنى ئۆز مەنپەئەتىدىن ئۈستۈن ئورۇنغا قويۇپ، مىللەتنىڭ تەقدىرىنى ياخشىلاش يولىدا پاك يۈرەك بىلەن توختاۋسىز، ئۈن-تىنسىز ۋە ئۆزىنىڭ بارلىقىنى ئاتاپ، تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بارلىق قېرىنداشلارغا بېغىشلايمەن. ئەركىن سىدىق، ئامېرىكا كالىفورنىيە شتاتى، لوس ئانژېلېس شەھىرى. بۇ 2015-يىلى سېنتەبىردە يېزىلغان بېغىشلىمىكەن، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭ مۇقاۋىسىنى بىز ئۆزىمىز لايىھىلىدۇق. شۇڭلاشقا بۇ لايىھە ناھايىتى ئاددىي بولۇپ قاپتۇ دېگەنلىمۇ بار، ئەمما بۇنىڭ بىر مەنىسى بار. يەنى تىرىشچانلىق، مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى. مۇۋەپپەقىيەت زادى قانداق بولىدۇ دېگەن چاغدا تىرىشچانلىق، تالانت، پۇرسەت. بۇلارنىڭ بىرلەشكەن ۋاقتىمىزدا ئۇنىڭدىن كېيىن مۇۋەپپەقىيەت ئورتىغا چىقىدۇ دېگەن گەپ. ئۇندىن كېيىن بۇ ئىككىنچى قىسمى، كىشىلىك تەرەققىيات يازمىلىرى، ئىككىنچى قىسىم. كىتابنىڭ مۇقاۋىسىنىمۇ ئاساسلىق بۇنى مەن پىكىرنى بەردىم، باشقا بىر قېرىندىشىمىز لايىھىلىدى شۇ پىكىر بويىچە. مەسىلەن، بىرىنچى قىسىمدا پۇرسەت، تىرىشچانلىق، تالانت، پۇرسەت دېدۇك. ئەمدى بۇنى قانداق قىلىپ بۇ مۇۋەپپەقىيەتنى تېخىمۇ، مۇۋەپپەقىيەتكە ئېرىشىشىمىز تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن، يەنى 12دىن ۋۇرماق دىيور، 12گە ئۇرۇش ئۈچۈن نىشانغا، شۇ نىشانلايدىغان نەرسىمىزدىكى بىر سۋوت ئانالىزىنى قىلىشىمىز كېرەك. بۇ شۇ پۇرسەت، تەھدىت، ئارتۇقچىلىق، ئاجىزلىق دېگەن نەرسىلەر ئۈستىدە ئېلىپ بېرىلىدۇ. بۇ ئۇسۇل ئاساسەن بۇ غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى دېگەن بۇ كىتابتا بۇ ئۇسۇل ئوتتۇرىغا قويۇلغان. بۇ كىتابلارنى ئېلىپ ئوقۇسا، قېرىنداشلىرىمىز ھاياتىدا بەزى خاتالىقلارنى ئاز قىلىشىغا پايدىسى بار. مۇۋەپپەقىيەت، يەنى نىشان، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇش ئۈچۈن نۇرغۇن ياخشى چارىلەر، ئۇسۇللار، تەجرىبىلەر بۇ كىتابتا ئوتتۇرىغا قويۇلغانلىق. مەسىلەن، بىرىنچى كىتابىدا نېمە دەيلى دېسە، بىرىنچى كىتابتا ئەركىن سىدىق ئاكىمىز، مۇندەرىجىسىگە قاراپ چىقايلى، بىرىنچى كىتابنىڭكى. مۇندەرىجىسىدە مۇنداق گەپ بار. بۇ كىتابنىڭ ئىچىدىكى مۇندەرىجە مەزمۇنلار ئاساسەن نېمىلەردىن تەشكىل قىلىنغاندۇ دەپ، بۇنى ئوقۇپ بېقىشنى ئويلايدىغان قېرىنداشلىرىمىز يوق ئەمەس، ئەلۋەتتە بار. چۈنكى بىر كىتابنى ئوقۇش ئۈچۈن ئالدى بىلەن ئۇنىڭكى مۇندەرىجىسىگە قاراپ چىقىشقا توغرا كېلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ مۇندەرىجىسىنى بىرلىكتە كۆرۈپ باقىلى. مۇندەرىجىدە مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى، ئۆمۈرلۈك كەسىپنى قانداق تاللاش كېرەك، مەكتەپ ھاياتىدىن مۇۋاپىق پايدىلىنىش توغرىسىدا قىسقىچە تەۋسىيە، ئاپتورنىڭ ۋەتەندىكى ياشلارغا يازغان خېتى، ئەندىشە، چۈشكۈنلۈك ۋە ئوڭۇشسىزلىقتىن تېز ئەسلىگە قايتىش ئىقتىدارى، ئىش ئۈنۈمى يۇقىرى كىشىلەرنىڭ يەتتە ئادىتى، ۋاقىتنى مۇۋاپىق باشقۇرۇش، يەنى ۋاقىت تولىمۇ مۇھىم، غەربلىكلەرنىڭ يېزىش ئۇسلۇبى، شىركەت قۇرۇشقا قانداق ئىقتىدار كېرەك، شىركەتنى ئوڭۇشلۇق ماڭدۇرۇش ئىقتىدارى، ئۇيغۇرلار دۆت ئەمەس، ئەقىللىق. ئۇنىڭدىن كېيىن ئوڭ مېڭە بىلەن سول مېڭە، زىيالىي، يېتەكلىگۈچى ۋە باشقىلارنى ئىلھاملاندۇرۇش دېگەن تېمىمۇ، مەزمۇنمۇ باركەن. ئۇندىن باشقا ئويلاشنىڭكى ئالتە قالپىقى، داھىي ۋە لىدېرلىق نەزەرىيىسى توغرىسىدا ئومۇمىي چۈشەنچە، ھونلارنىڭ داھىيسى ئاتىللا ۋە ئاتىللازم دېگەن مەزمۇن. بۇنى، قەدىرلىك قېرىنداشلار، مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى دېگەن كىتابتىن ئوقۇپ ئالالايسىلەر. ئەمدىكى ئىككىنچى كىتاب، بۇ ئۇنىڭدىن بىر قانچە ئاي كېيىنلا نەشر قىلىندى. غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى. بۇ كىتابتىمۇ ئارقىسىدىكى بېغىشلىمىسى ئوخشاش. بۇ كىتابنىڭكى مۇندەرىجىسىدە مۇنداق مەزمۇنلار بار. دادام رەھمەتلىك دەيدىغان، سىز بىر كىتابنى ئوقۇماقچى بولسىڭىز، ئالدى بىلەن ئۇ كىتابنىڭ قىسقىچە مەزمۇنى، ئالدى بىلەن مۇندەرىجىسىگە قاراڭ ۋە قىسقىچە مەزمۇنى، ئاپتورنىڭ كىرىش سۆزىگە قارىسىڭىز، كىتابنىڭ نېمە مەقسەتتە يېزىلغانلىقى، ئىچىدە نېمىلەر بارلىقىنى بىلەلەيسىز دەيلىك. مۇندەرىجىدە نىشان تىكلەشتە بىلىشكە تېگىشلىك ئىشلار. ئۇندىن كېيىن ئارتۇقچىلىق، ئاجىزلىق، پۇرسەت ۋە تەھدىت. يەنى بۇنى ئىنگلىزچە سۋوت دەيدۇ، سۋوت ئانالىزى. بۇ ناھايىتى مۇھىم. يەنى شىركەت سۋوت ئانالىز ئۇسۇلى. غايە تىكلەشنىڭ 10 ئۆلچىمى، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى. بىرىنچى، بۇ قانۇنىيەتنىڭ مۇھىم تۆھپىكارلىرى ئارزۇ، نىشان ۋە غايە، ئۆزىگە تارتىش ياكى غايىنى رېئاللاشتۇرۇش قانۇنىيىتى. ئۆزىگە تارتىش قانۇنىيىتى قانداق ۋە نېمە ئۈچۈن ئۈنۈم بېرىدۇ دېگەن سوئال. ئۇندىن كېيىن ئىستەك ياكى ئىنتايىن ئېنىق ئاساسىي نىشان. ئىستەك ۋە ئىنتايىن ئېنىق بولغان ئاساسىي نىشان. ئالتىنچىسى، ئۆزىگە بولغان ئېتىقاد ۋە ئادەت قانۇنىيىتى. يەتتىنچى، قىزغىنلىق ۋە ئۆز-ئۆزىنى باشقۇرۇش، قىزغىنلىق، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ۋە قەتئىي داۋاملاشتۇرۇش. سەككىزىنچى، تەسەۋۋۇر ۋە چەكسىز ئەقىل. توققۇزىنچى، مەركەزلەشتۈرۈش ۋە ئىجادىي كۆز ئالدىغا كەلتۈرۈش. 10-سى، باش كۆڭۈل قانۇنىيىتى. 11-، ئالتۇن قائىدە. 12-، خۇلاسە، ئۆز قەلبىمنىڭ كاپىتانى، يول باشلىغۇچىسى دېگەن مەزمۇنلار. ئۇندىن كېيىن ئادەم خاراكتېرىنىڭ ئالتە تۈۋرۈكى، بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت. ئۆزىڭىزدىكى بارلىق تالانتلارنى بايقىۋېلىڭ. يېڭىلىق يارىتىش قابىلىيىتىنى ئۆستۈرۈشنىڭ توققۇز خىل ئۇسۇلى. يالغانچىلىققا ئائىت 12 ھەقىقەت. بىزنى نېمە بەختلىك قىلىدۇ؟ كىشىلىك خاراكتېرنىڭ يەتتە يادرولۇق سۈپىتى. ئىشنى كەينىگە سوزۇش ئىللىتىگە ئائىت ئىلمىي قاراشلار دېگەن بۇ مەزمۇنلار، مۇنۇ كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئىككىنچى قىسىم، ئۇستازنىڭكى، ئەركىن سىدىق ئۇستازىمىزنىڭ ئىككىنچى كىتابى. ئۇندىن باشقا ئۈچىنچى كىتاب، قارىساڭلار، كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئۈچىنچى قىسىم، ئەركىن سىدىقنىڭ قىسقىچە تەرجىمىھالى دېگەن مۇنۇ كىتاب. بىز ئەسلى بۇ كىتابقا باشقىچە بىر مۇقاۋا لايىھەلەش خىيالىغا كېلىپ، ئاخىرى ئەركىن ئاكىمىزنىڭكى تەۋسىيەسى بىلەن مۇنۇ مۇقاۋىنى قويدۇق. بۇمۇ ۋەتەندىكى قېرىنداشلارنىڭ ئەركىن سىدىق ئاكىمىزغا بولغان ھۆرمىتىنىڭكى بىر مەھسۇلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن سىدىق، بۇ مۇندەرىجىسىنى ئوقۇپ ئۆتەي. ئەركىن سىدىقنىڭ سۆز ئۈزۈندىلىرى، ئۇندىن كېيىن ئاپتورنىڭ كىرىش سۆزى، ئەركىن ئاكامغا يېزىلغان بىر پارچە خەت. بىر دادىنىڭ سۆھبەتتىن تەسىراتى، ئەركىن سىدىقنىڭ قىسقىچە تەرجىمىھالى. بىرىنچى، كىرىش سۆز. ئىككىنچى، ئەركىن سىدىقنىڭ بالىلىق دەۋرى. ئۈچىنچى، باشلانغۇچ مەكتەپ. تۆتىنچى، ئوتتۇرا مەكتەپ. بەشىنچى، يېزىدىكى قايتا تەربىيە. ئالتىنچى، ئالىي مەكتەپ. يەتتىنچى، شاڭخەيدىكى بىلىم ئاشۇرۇش. سەككىزىنچى، شاڭخەيدىن قايتىپ كەلگەندىن كېيىن. توققۇزىنچى، ياپونىيەدىكى ئوقۇش. 10-، جەنۇبىي كالىفورنىيەدىكى ماگىستىرلىق ئوقۇشى. 11-، شىمالىي كالىفورنىيەدىكى دوكتورلۇق ئوقۇشى. 12-سى، شىمالىي كالىفورنىيەدىكى پوست دوكتورلۇق تەتقىقاتى. 13-، ئامېرىكا يۇقىرى تېخنىكىلىق شىركەتلىرىدىكى خىزمەت. 14-، خۇلاسە. ئۇندىن كېيىن ناسادىكىلەرنىڭ بىر ئۇيغۇرغا بەرگەن باھالىرى، ھاياتنىڭ مەقسىتى ۋە قىممىتى ھەققىدە، ئابدۇشۈكۈر مۇھەممەد مۇئەللىم بىلەن ياپوندا بىللە بولغان ۋاقىتلار. ئەركىن سىدىققا 2015 ۋە 2016-يىللىرى يېزىلغان ئىنكاس ۋە ئېلخەتلەردىن تاللانمىلار دېگەن مەزمۇنلار مۇندەرىجىسى. بۇ كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئۈچىنچى قىسىم كىتاب، ئەركىن سىدىقنىڭ قىسقىچە تەرجىمىھالى دېگەن ماۋزۇدىكى كىتابنىڭ مۇندەرىجىسى. ئۇنىڭدىن كېيىن كۆڭۈلدىن سۇ ئىچەر دېگەن ئەركىن سىدىق يازمىلىرى تۆتىنچى قىسىم كىتاب، بىلۋال ۋە سەلكىن تورى سۆھبەت خاتىرىسى. قەدىرلىك قېرىنداشلار، كىتابنىڭكى مۇقاۋىسى، ئارقا مۇقاۋىسى دىمۇ بىلۋال، يەنى سەلكىن تورىدىكى سۆھبەتتىكى رەسىمى قويۇلغان. بۇ كىتابنىڭ تېشىنى بىزنىڭكى ئەنقەرەدە ئوقۇۋاتقان بىر خەتتات بىر سىڭلىمىز بار. شۇ سىڭلىمىز لايىھەلەپ بەرگەن. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن بۇ مەن ياپونىيەدىن يېنىپ كەلگەندىن كېيىن چىقارغان غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن كىتاب. بۇ كىتاب قاچان چىققان دېسە، بۇ تۆتىنچى كىتابى مايدا چىققان، ماي ئېيىدا. يەنى بىز ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئۆتكەن يىلى ماي ئېيىدا مۇتەپەككۇرلارنى خاتىرىلەش يىغىنى ئۆتكۈزگەن، شۇنىڭغا ئۈلگە ئېتىپ چىقارغان كىتاب. بۇ، ئۇنى ياپونىيەگە كەتتىم، ئۇنىڭدىن كېيىن رامىزان بولدى. شۇنىڭ بىلەن ياپونىيەدىن قايتىپ كەلگەن ۋاقىتتا ئەسلى 10-ئاينىڭكى 5-، 6-كۈنلىرىدىكى يىغىنغا ئۈلگە ئېتىپ چىقىرىپتۇق، ئۈلگۈرمەي قالدى. بۇ بەشىنچى كىتابى. بۇ كىتابنىڭ لايىھىسىنىمۇ، مۇقاۋىسىنىمۇ ئاشۇ قولىدا نەچچە ئالتۇن بىلەيزۈكى بار سىڭلىمىز لايىھەلەپ بەردى. ناھايىتى ياخشى لايىھەلەنگەن كىتاب. كىتابنىڭ ئىسمى غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى. ئەركىن سىدىق يازمىلىرى بەشىنچى قىسىم. قاراپ باقساق، كىتابنىڭ ئىچى رەڭلىك، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بىراز باشقا كىتابقا قارىغان چاغدا 5 لىرا قىممەت. بۇ كىتابنىڭ ئىچىدىكى ئاساسلىق مەزمۇنلارنى مۇندەرىجىسىنى ئوقۇساق بىلەلەيمىز دېدۇك. مۇندەرىجىدە ئاپتورنىڭ كىرىش سۆزى، ئەركىن سىدىق ئاكا، ۋەتەندىكىلەر سىزگە رەھمەت ئېيتماي تۇرالمايمىز. خەنزۇ مىللىتى ئىرقىي كەمسىتىشنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى. يەھۇدىيلارنى 3000 يىل ساقلاپ قالغان ئامىللار، يەھۇدىيلارنىڭ كۈچلۈك بولالىشىدىكى مۇھىم ئامىللار، ياپونلۇقلارنىڭ ئېتىقادى، ئەخلاقى ۋە تەبىئىي خاراكتېرى، ياپونلۇقلارنىڭ مىللىي روھى، گېرمانلارنىڭ، يەنى نېمىسلارنىڭ، ئالمانلارنىڭ يەتتە خىل كىشىلىك خاراكتېرى، گېرمانلارنىڭ ئادەتلىرى ۋە مەدەنىيەت خاراكتېرى، پسىخولوگىيەلىك ئۇرۇش ھەققىدە ئومۇمىي چۈشەنچە، تارىختىكى ۋە ھازىرقى پسىخولوگىيەلىك ئۇرۇشلارنىڭ مىساللىرى، پسىخولوگىيەلىك ئۇرۇشنىڭ تۆت چوڭ قەدەم باسقۇچى، پسىخولوگىيەلىك ئۇرۇشنىڭ ئوخشىمىغان تۈرلىرى، ياپونلارنىڭ مىللىي روھى دېگەن ماقالىگە چۈشكەن بىر قانچە ئىنكاسلار، ئاپتورنىڭ يەھۇدىيلار ۋە ياپونلۇقلار ھەققىدىكى يازمىلارغا چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار دېگەن كىتاب، بۇ غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن كىتابنىڭكى مۇندەرىجىسىنى بىرلىكتە ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى كېلىلى، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى ئالتىنچى كىتابى، قارىساڭلار، نەتىجىلىك ئۇيغۇرلار. بۇ يەردە بىز 50كە يېقىن، سانىساڭلار 49 ئادەمنىڭ رەسىمى بار، ئىككى ئادەم رەسىمنى قويماڭ دېگەنلىكى ئۈچۈن بۇ يەرگە قويمىدۇق. قەدىرلىك قېرىنداشلار، نەتىجىلىك ئۇيغۇرلار ئاساسلىق چەت ئەلدىكى بىزنىڭكى ۋەتەندىن چىقىپ، چەت ئەلدە ئوقۇپ، چەت ئەلدە مېۋە بەرگەن ۋە مىللىتىمىز ياشلىرىغا ئۈلگە بولغان 51 ئادەمنىڭكى قىسقىچە ئوقۇش تارىخى، ھاياتى، تەجرىبىلىرى، شۇلار توغرۇلۇق سۆزلىنىدۇ. بۇلارنىمۇ بىخەتا ئوقۇپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. مۇندەرىجىدە ئابدۇكېرىمجان توختى، ئابدۇرېشىت جېلىل قارلۇق، ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت، ئابلەت ئىبراھىم، ئابلىز ئابدۇقادىر، بەرنا ئىبراھىم، بۇخالچە مەمتىمىن، بۇرھان سىتى، دىلمۇرات تىلىۋالدى، دىلرەبا ئىبراھىم، دىلشات ئابلا، دىليار بارات، دولقۇن تۇرسۇن، ئەبەيدۇللا ئابدۇۋەلى، ئەكبەر شېرىپ، ئەنۋەرجان يۈسۈپ، ئەركىن ئابدۇۋايىت، ئەيساجان ئابىدىن، ئەزىز ئەيسا ئەلكۈن، خەيرىنىسا ياسىن، ئىلياس قاسىم، لالە داۋۇت، مەرۋايىت ھاپىز. ئۇندىن باشقا يەنە كىملەر بار دېگەن ۋاقتىمىزدا، مەمەتجان ياسىن، مەھمۇت ئابلا، مەھمۇت ياسىن، مەتتۇرسۇن بەيدۇللا، مىرشات ئابدۇرېھىم، مۇختەرجان ئابدۇراخمان، مۇختەر ئوسمان، مۇتەللىپ ھامۇت، مۇھەممەت ئابدۇللا، ئاينۇر ئابدۇرازاق، بۇ ئىككىسى بىر جۈپ ئەر-خوتۇنلار. ناسىر ھاجى مەمتىلى، نەفىزە ئابدۇراخمان، نۇرانىيە راخمان، نۇرنىسا قۇربان، نۇرشىدە پولات، نۇرسىمانگۈل يۈسۈپ، پاتىگۈل ئابىخان، پاتىگۈل ئىمىن، رەيھانگۈل ئەمەت، شاكىر شەمسى، تۆمۈر پالتاش، تۇغلۇق ئابدۇرازاق، زەينۇرە سابىر، غاپپار پەتتار، مۇقەددەس قۇربان، غەيرەت غېنى، گۈلەناي خارۋارد ئۇنىۋېرسىتېتىگە ئۆتتى، گۈلەناي سىڭلىمىز توغرۇلۇق. ئۇندىن كېيىن ئۇيغۇر مۇۋەپپەقىيەتشۇناسلىق ۋە ئەركىن سىدىق. ئۇندىن كېيىن ئەركىن سىدىققا ئوچۇق خەت، چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار دېگەن مۇندەرىجىلەر بار. شۇنىڭدا بۇ ھەر بىر، بەلكىم نۇرغۇنلىرىنى تونۇيسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا ئۇلارنى تېخىمۇ يېقىندىن تونۇشۇڭلار ئۈچۈن بۇ كىتاب تەۋسىيە قىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ يەتتىنچى كىتابى بولغان كىتابنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى كىتابلارنى ئارقىمىزدا تىزىپ قويغانلىق، ئۇ كىتابلارنى كۆرەلەيسىلەر. بۇ يەتتىنچى كىتابى تۇرمۇشنىڭ مۇھىم ساۋاتلىرى ۋە ساۋاقلىرى. 2-ئايدا ئېچىلغان بىزنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئانا تىل پائالىيىتىگە ئۈلگۈرۈپ، ئۈلگە نەشر قىلىندى. كىتابمۇ ناھايىتى ياخشى مۇقاۋىسى لايىھەلەنگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. تۇرمۇشنىڭ مۇھىم ساۋاتلىرى ۋە ساۋاقلىرى دېگەن كىتاب، يەتتىنچى قىسىم. بۇ كىتابتا نېمە بار دېگەن ۋاقتىمىزدا، بۇ كىتابتا ئاپتورنىڭ كىرىش سۆزىدىن باشقا، ۋەتەندىن كەلگەن بىر پارچە، بىر قانچە خەت، ئەرلەر بىلىشكە تېگىشلىك ئاياللارغا ئائىت مۇھىم ئىشلار، ئاياللار بىلىشكە تېگىشلىك ئەرلەرگە ئائىت مۇھىم ئىشلار، پەرزەنتلەر بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلار، ئاتا-ئانىلار بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلار، دادىلار بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلار، بۇيرۇلغان ياردەم ۋە تىرىشچانلىق، تىرىشچانلىق ۋە ئىبادەت، دىن ۋە مىللەت، نېمىشقا يامانلىقلار يۈز بېرىدۇ؟ نام-ئاتاق، كىشىلىك تۇرمۇش ۋە مەجبۇرىيەت، دوست تاللاشتا بىلىشكە تېگىشلىك مۇھىم ئىشلار. بىز نېمىشقا دوستلارغا موھتاج؟ ھۇرۇنلۇقنىڭ ئىلمىي چۈشەندۈرۈلۈشى. ھۇرۇنلۇقنى ياخشى ئىشقا ئايلاندۇرۇشنىڭ 10 خىل ئۇسۇلى، تارتىنچاقلىق ۋە ئۇنى يېڭىش ئۇسۇللىرى، قەلب خەرىتىسى ئارقىلىق مېڭىدىن ئۈنۈملۈك پايدىلىنىش ھەققىدە. ئۇندىن كېيىن روھىي جەھەتتە كۈچلۈك كىشىلەردە ساقلىنىدىغان 13 ئىش. روھىي جەھەتتە كۈچلۈك بولۇش ئۇسۇللىرى، ئالدىغا قاراپ مەغلۇپ بولۇش، ياشاۋاتقان تۆھپىكارلارنى خاتىرىلەش، قەغەزگە يېزىلغان نىشان، چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار، سەلكىن تورى بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتكە چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار دېگەن مەزمۇنلاردىن، مۇندەرىجىدىن تەشكىل تاپقان كىتاب. بۇ كىتابنى ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ ئوغلى بېغىشلىما يېزىپ بەرگەن ۋە ئۆزى بۇ كىتابنى چىقىرىشقا ئىقتىسادىي ياردەم بەرگەن، قەدىرلىك قېرىنداشلار. دىلشات ئەركىن ئۇكىمىزنىڭكى تەبرىك سۆزلىرى ۋە ياردىمى بىلەن بۇ كىتابنى سىلەرگە تەدبىر نەشرىياتى سۇندى. ئەمدى كېلەيلى، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ كىتابلىرىنى بىز نەشر قىلدۇق، تەدبىر نەشرىياتى. شۇنىڭ بىلەن بىرگە، ئەركىن سىدىق ئاكىمىز بۇنى توردا ئۆزىنىڭكى PDFلىرىنى شۇ يەردىمۇ تارقاتتى. چۈنكى ۋەتەندە ياكى باشقا يەرلەردە كىتاب ئېلىپ ئوقۇيالمايدىغان ياكى ئۇ كىتابلار بېرىش ئىمكانىيىتى بولمىغان يەرلەردىكى قېرىنداشلار ئوقۇۋالسۇن دېدۇق. ئۇنى بىز پايلاشتۇق، نېمە قىلدۇق. ئادەتتە ئەمدى كىتاب نەشر قىلغان چاغدا بىر نەشرىيات ئۇ كىتابنىڭكى PDFنىڭ تارقىلىپ كېتىشى ئۇ شىركەتنىڭكى زىيىنى دېگەن گەپ. ئەمما بىز بۇ كىتابلارنى ھەم ئەركىن سىدىق ئاكىمىز ئۆزى پۇل چىقىرىپ قىلغاچقا، بىزگىمۇ بىراز پايدا بەرگەچكە، ھەم بۇ كىتابلارنى تېخىمۇ كۆپرەك ئادەم ئوقۇسۇن دېگەچكە، بىز ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پائالىيەتلىرىدە بۇ كىتابلارنى ھەدىيە شەكلىدە تارقىتىۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن ئوقۇغۇچىلارغا ئەرزان باھادا بېرىۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ھەر قېتىملىق پائالىيەتلىرىدە 25%، 30% ئەتراپىدا چۈشۈرۈپ سېتىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا، ئەركىن سىدىق ئاكىمىز يەنە بۇ كىتابلارنى نەشر قىلسىمۇ نەشر قىلالايتتى. قولامدىكى مۇنۇ كىتابلار، قارىساڭلار، بەش دانە كىتاب بار. بەشىنچى تور كىتابى يېقىندا ئىنتېرنېتتىن نەشر قىلىندى، تارقىتىلدى. ئۈستىدىكى كىتابلار شۇ. بۇنىڭ مۇقاۋىسىمۇ ئۆزگىچە لايىھەلەنگەن كىتابلار. بۇنى بىز دىجىتال باسقى، يەنى بىر كۆپەيتىش ئۇسۇلى بار. كىتابنى مانىڭغا ئوخشاش نەشر قىلىپ چىقارساق، بىرسىنى ئەڭ ئاز 1000 دانە باسمىساق بولمايدۇ، بولمىسا خىتايچە گۇڭ كۆتەرمەيدۇ دەپ قويىدۇ، چىقىمىنى تۆلىيەلمەيدۇ كىتاب. شۇڭلاشقا بۇنى توردا، بۇنى مۇنداق چىقىرىش ئۈچۈن يەنە بۇ نۇرغۇنلىغان مەبلەغ كېتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە شىركەتنىڭ چىقىمىمۇ بىراز كۆپىيىپ قالدى. ھەم رەسمىي بىردىنبىر ئۇيغۇرچە كىتابلار ياكى باشقا كىتابلارنى نەشر قىلىدىغان ئۇيغۇرلارنىڭ بىردىنبىر چەت ئەلدىكى ھەقىقىي بىر دۆلەتكە رۇخسىتىنى ئالغان، نەشر رۇخسىتىنى ئالغان بىر شىركەت بولغاچقا، بۇنىڭغا بەزى چىقىملار، دۆلەتكە تۆلەيدىغان باجلار دېگەندەك قېتىلىپ، كىتابلارنىڭكى قىممىتى بىراز ئېشىپ كېتىۋاتىدۇ. شۇڭلاشقا ئەركىن سىدىق ئاكىمىز بەزى كىتابلىرىنى توردا تارقىتىشقا قارار بەردى. بىز شۇ كىتابلىرىنى يەنە بۇنى بېسىپ ئوقۇيمىز دېگەن قېرىنداشلارغا تارقىتىشنى نىيەت قىلدۇق. بۇ بەش كىتاب قىممەت توختايدۇ، چۈنكى مانىڭغا ئوخشاش بېسىپ چىقارساق، بۇ كىتاب يەنە 30 لىرا توختايدۇ. ياكى بولمىسا ما كىتابلار، مەسىلەن، 15 لىرا دېگەندەك. ئەمما بۇنى بىز دىجىتال باسقىدا قىلغاچقا، بۇنىڭ بەك قىممەت، ئەمدى ئۇ كىتابلارچۇ. ئادەتتىكى قەغەزگە ئوخشىغان بىلەن، ئەمما بۇ 1000 تال بېسىلمىغاچقا، بۇنىڭ قىممىتى يۇقىرى بولۇپ كېتىدۇ. بۇنى ئادەتتىكى ھېساب ئۇقىدىغان، تىجارەت بىلەن شۇغۇللانغان قېرىنداشلىرىمىز بىلىدۇ بۇنى. شۇڭا بىز، شىركىتىمىز بۇ كىتابلارنى باستۇرۇپ، شۇنداق بولسىمۇ، ئەگەر ئالىمەن، سېتىۋالىمەن دەيدىغان قېرىنداشلار بولسا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تەدبىر ياي كىتابلىرى، سۇتۇق بۇغراخان ۋە قۇتادغۇ بىلىك كىتابخانىسى بار. ئاشۇ ئىككى يەردە نەشر قىلىنغان ھەم بىزنىڭ قولىمىزدىمۇ PDFلىرى بولغان باشقا كىتابلارنىمۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا سېتىۋاتىمىز. شۇلار بىلەن بىرلەشتۈرۈپ، بۇ كىتابلارنىمۇ ئىستىگەن، خالىغان، زاكاز قىلغان قېرىنداشلارغا تارقىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇنى بۈگۈن بېرىپ ئاتايىتىن باستۇرۇپ چىقتىم. ئاقىۋىتىنىمۇ لايىھەلەتتىم. قارىساڭلار، تۆت دانە كىتاب. بۇ كىتابنىڭ ئالدىنقى يۈزى شۇ ئوقۇماقچى بولغان كىتاب، شۇ بىرىنچى كىتاب. قالغىنى شۇ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كىتابنىڭ ئالدىنقى بەتلىرى، مۇقاۋىسى. بۇلارنى بىرلەشتۈرۈپ، كەينىگە بۇنداق چىقىرىپ قويدۇق. بۇنى ئالغانلار بۇ كەينىگە كۆرۈپ، ما كىتابلىرىمۇ باركەن، بۇنىمۇ ئوقۇسام بولغۇدەك دەپ، نېمە قىلسا بولىدۇ. شۇڭلاشقا مەن بۇ كىتابلارنى بىر قاتار چۈشەندۈرۈپ ئۆتىمەن. A4 شەكلىدە بېسىلدى. زاتەن ئاشۇنداق لايىھەلەنگەن كىتاب. مۇقاۋىسىمۇ ئەركىن سىدىق ئاكىمىز ئۆزى بىر قوللۇق لايىھەلىگەن كىتاب. ئۇندىن كېيىن بۇنىڭ مۇقاۋىسىنى بىز يالتىراق بىلەن قاپلىدۇق. ناھايىتى ئۇزۇن مەزگىل ساقلىغىلى بولىدۇ. يېتىلىپ كەتمەيدۇ ئاسانلىقچە. شۇ مەقسەتتە بىراز قىممەت بولسىمۇ، ئاشۇنداق باستۇردۇق مۇقاۋىسىنى. بۇ كىتابنىڭكى ئىچىگە قارايدىغان بولساق، ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب بىرىنچى قىسىم. بالىڭىزغا توغرا كۆيۈڭ. يەنى، مەن كۆيەمەن بالامغا، بالام كۆيە بالىسىغا دەيدىغۇ. ھازىر ئاناممۇ ئاڭلاۋاتىدۇ. ئانامغىمۇ ھەقىقىي نېمىسىدە قاراپ بولالمايۋاتىمىز. ئاللا كەمچىلىكلىرىمىزنى كەچۈرسۇن. بۇ كىتابنىڭ ئىچىدىكى نېمىكەن دېسەڭلار، مەزمۇن، كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇن قارىساق، مۇندەرىجىدە ئاپتورنىڭ كىرىش سۆزى، بىلىمخۇمار ۋە ئۇنىڭ ئەسەرلىرىدە ئەكس ئەتكەن روھ، ئىككى ئوقۇرمەننىڭ ئەركىن سىدىق كىتابلىرىغا بەرگەن قىسقىچە باھالىرى، تۇغۇلمىغان بوۋاققا كىتاب ئوقۇپ بېرىشنىڭ پايدىلىرى، بۆشۈكنىڭ بوۋاققا زىيىنى بارمۇ؟ كىچىك بالىغا كىتاب ئوقۇپ بېرىشنىڭ 10 چوڭ پايدىسى. 1-2 ياشلىق بالىلار تەربىيىسى، 2-3 ياشلىق بالىلار تەربىيىسى، 3-4 ياشلىق بالىلار تەربىيىسى، 4 ياشتىن 6 ياشقىچە بولغان بالىلار تەربىيىسى. بالىلىق، ئۆسمۈرلۈك دەۋرى مەكتەپكىچە بولغان. بوۋاقنى كېچىسى ئوزۇقلاندۇرۇش زۆرۈرمۇ؟ بالىڭىزغا توغرا كۆيۈڭ. بالىڭىزنىڭ ئۆز غايىسى ئۈچۈن كۈرەش قىلىشىغا يول قويۇڭ. خەلقئارالىق كومپيۇتېر تەربىيىسى ھەپتىسى پائالىيىتى ھەققىدە. تارتىنچاق بالىغا ياردەم قىلىش ئۇسۇللىرى. بالىڭىزغا سەمىمىيەتلىكنى ئۆگىتىڭ. بالىلار ئۈچۈن ئەڭ مۇھىم سۈپەت. بىرىنچى رول ئوقۇتقۇچىلىق، ئىككىنچىسى ئاتا-ئانىلىق. بالىلاردا مەسئۇلىيەتچانلىق سۈپىتىنى يېتىلدۈرۈش. بالىلارنى ئەقىللىق قىلىپ تەربىيەلىگىلى بولامدۇ؟ گېرمان بالىلىرىدىكى بىر ئالاھىدىلىك، ئۆزىگە تايىنىش. ئىستانبۇلدا ئەزان چىقتى، قەدىرلىك قېرىنداشلار. بالا تەربىيىسى ۋە كىملىك. چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار، ئەركىن سىدىقنىڭ قىسقىچە ئوقۇش ۋە خىزمەت تارىخى ناملىق كىتاب. بۇ كىتاب 142 بەتتىن تەشكىل تاپقان، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى بالىڭىزغا توغرا كۆيۈڭ تور كىتاب بىرىنچى قىسمىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتتۈم. ئەمدى تور كىتاب ئەركىن سىدىق يازمىلىرى، تور كىتاب ئىككىنچى قىسىم. قارىساڭلار، غەرب مائارىپىدىكى يېڭىلىق ۋە ئىلغارلىقلار. بۇنى ئاساسەن غەربتە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز بۇنى تونۇپ يېتىگلىك. شەرقتە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز بىلسۇن دېگەن نىيەتتە بۇ كىتابنى يېزىغىلىق. كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇن، يەنى مائارىپ، مائارىپ، يەنىلا مائارىپ، قەدىرلىك قېرىنداشلار. مۇندەرىجىگە قاراپ باقىدىغان بولساق، مۇندەرىجىدە ئاپتورنىڭ كىرىش سۆزى، ۋەتەندىن كەلگەن بىر پارچە قىسقا خەت، يېڭى پەن، تەسەۋۋۇر ئىنژېنېرلىقى. ئامېرىكىنىڭ تېلېۋىزوردا شىركەت قۇرغۇچىلارغا ياردەم قىلىشى، ئامېرىكا باشلانغۇچ مەكتەپلىرىدىكى كەسىپ تاللاش پائالىيىتى، مەكتەپ تاپشۇرۇقلىرى قانچىلىك بولسا ئەڭ مۇۋاپىق. ئامېرىكا باشلانغۇچ مەكتەپلىرىنىڭ دەرسى ۋە ئوقۇتقۇچىلىرى، پاتېنت ھوقۇقىغا قانداق ئىلتىماس قىلىنىدۇ؟ باشلانغۇچ مەكتەپ ئوقۇغۇچىلىرى خەلقئارا ئالەم پونكىتى بىلەن سۆزلەشتى. ئۆيدىن ئايرىلىپ ئوقۇيدىغان ياشلارغا بىر قانچە تەۋسىيە، ئامېرىكىدىكى ئوتتۇرا مەكتەپلەرنىڭ يېڭى كەشپىيات مۇسابىقىسى پائالىيەتلىرى. ناسادىكى بالىنى ئىشقا ئاپىرىش كۈنى پائالىيىتى، ناسادىكى ئىلىم-پەن مۇسابىقىسى، ناسانىڭ يېڭى كەشپىيات مۇسابىقىسى ھەققىدىكى ئۇقتۇرۇشى. بىر ئامېرىكا ئۇنىۋېرسىتېتىدىكى كەشپىيات مەركىزى ئويلاش ساندۇقى. ناسا خادىملىرىغا ئۆتۈلگەن لىدېرلىق دەرسلىرى، ئامېرىكىدىكى يېڭى ئىگىلىك پىلانى مۇسابىقىسى، ئامېرىكىدىكى ئوقۇغۇچى خىزمەتچى دەپ ئاتىلىدىغان خىزمەت ئورۇنلىرى ھەققىدە، ناسادىكى دوكتور ئاشتى تەتقىقات كۈنى، ستىۋېن خاۋكىڭغا ياردەم قىلىۋاتقان يېڭى تېخنىكىلار، تېز كىتاب ئوقۇش ماھارىتى ھەققىدە. بۇنى باياتىن ئوقۇدۇم بىراز. بىز چىقارماقچى بولغان 2000 دانە قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابنىڭكى ئارقا بېتىدىكى بىر پاراگرافنى ئوقۇپ، بىر قېرىندىشىمىز «توۋا خۇدايىم، توۋا» دەپ بىر ماقالە يېزىپتۇ. مېنىڭ بۇرۇنقى دوستۇم، ھازىرمۇ دوستۇم دەپ بىلىمەن. ئەمما بىر كىتابنىڭ مۇقاۋىسىنىڭ بىر پاراگرافنى ئوقۇپ، ئىچىدە جاۋاب بېرىلگەن 200 سوئال توغرۇلۇق قىياس قىلىپ، كاللىدا بىر خىل بىر نەرسىلەر، كاللىسى بەك ئىشلەيدىغان قېرىندىشىمىزكەن، ماقالىنى ئاجايىپ يېزىپ قويۇپتۇ. بۇ تېز ئوقۇش ئۇسۇلىنى ئىگىلىگەنمۇ بىلمىدىم ئەمدى. شۇڭلاشقا تېز ئوقۇش ئۇسۇلىنىڭكى بەزى ئارتۇقچىلىق ۋە كەمچىلىكلىرىنىڭ بارلىقىنى بۇ ماقالىدە ئېيتىپ ئۆتەيلىككەن. ئالىي مەكتەپ تاللاشتا كەسىپ مۇھىممۇ ياكى مەكتەپمۇ؟ شەرق ۋە غەرب مەدەنىيەتلىرى ئوتتۇرىسىدىكى بىر قىسىم پەرقلەر. ئامېرىكا ۋە جۇڭگو مائارىپىدىكى 12 پەرق. دۇنيادىكى ئىجادچانلىقى ئەڭ كۈچلۈك 16 دۆلەت. دۇنيادىكى ئادەملەر ئۇزۇن ئۆمۈر كۆرىدىغان يەتتە رايون. چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار. ئەركىن سىدىقنىڭ قىسقىچە ئوقۇش ۋە خىزمەت تارىخى دېگەن مەزمۇندا 167 بەتلىك كىتاب، يەنى غەرب مائارىپىدىكى يېڭىلىق ۋە ئىلغارلىقلار دېگەن كىتابنىڭكى مۇندەرىجىسى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى كېلەيلى، تور كىتابىنىڭكى، قارىساڭلار، بۇ ئۈچ كىتابنىڭكى تاشلىرى ئاساسەن بىر-بىرى بىلەن يېقىن، ئوخشاش دەرىجىدە، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭكى ئۈچىنچى قىسىم كىتابى، تور كىتابنىڭكى مۇقاۋىسىنى ئەركىن سىدىق ئاكام ئۆزى لايىھەلىگلىك، قەدىرلىك قېرىنداشلار. نېمىكەن دېسەڭلار، ناسا ۋە كائىناتقا ئائىت ئىشلار دېگەن كىتابكەن. بۇ كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇن، مۇندەرىجىگە قارايمىز. مەزمۇن نېمە يېزىلغاندۇ دېگەنگە قىزىققانلارغا. يەنە شۇ ئاپتور ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ قىسقىچە سۆزى، ۋەتەندىن كەلگەن بىر قانچە پارچە خەت. مەن ناسا خەۋىرىدە، قۇياش رەسىمىنىڭ مەركىزىنى تېپىش تېخنىكىسى. مەن قاتناشقان بىر يېڭىلىق، ئالەم تېلېسكوپىدا يەر تەۋرەشنى ئۆلچەش. ماڭا يېڭىدىن بېرىلگەن مۇكاپاتلار ھەققىدە، كائىناتنىڭ چوڭلۇقى قانچىلىك؟ تاشقى پلانېتلاردا جانلىقلار بارمۇ؟ ئالەم بوشلۇقىدىكى سەپەر ۋە نىسپىيلىك نەزەرىيىسى. مەن ناسا خەۋىرىدە، ئوپتىكا دولقۇنى فرونتىنى ئۆلچەشنىڭ يېڭى ئۇسۇلى. بىزنىڭ گۇرۇپپىمىز ئىشلىگەن تاشقى پلانېتنى تاپىدىغان ئالەم تېلېسكوپى ھەققىدە ۋىدېئو. مەن ناسا خەۋىرىدە، يەر يۈزىدىكى بىر كۆرۈنۈشنى ئالەم بوشلۇقىدا تۇرۇپ تەكشۈرۈش. كىچىك پلانېتا سېرېسنىڭ يەر يۈزىدىكى ئاق داغلارنىڭ سىرى ئېچىلدى. ساتۇرننىڭ ئىككى ھەمراھىنىڭ بىر يېڭى رەسىمىنى تارقاتتى. قارا ئۆڭكۈر ھەققىدە دەسلەپكى چۈشەنچە، كۆپ كائىنات پەرەزلىرى، مۇشۇ كىتابتىكى ماقالىلەرگە چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار، ئەركىن سىدىقنىڭ قىسقىچە ئوقۇش ۋە خىزمەت تارىخى دېگەن مەزمۇندىن تەشكىل تاپقان ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى كېلەيلى، ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب، تۆتىنچى قىسىم، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق. بۇ تور كىتابنىڭكى دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىققا ئائىت بىرىنچى بۆلۈم. مۇقاۋىسىدا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى باركەن، ئۇنىڭدىن كېيىن قەشقەر ھېيتگاھ جامىسى باركەن، ئۇنىڭدىن باشقا بازارنىڭ رەسىمى باركەن ۋەتەندىكى، ئۇنىڭدىن كېيىن ئالەم قاتنىشى سۈنئىي ھەمراھنىڭكى رەسىمىمۇ باركەن. دېمەك، ئەركىنكام كىتابنىڭ مەزمۇنىنى مۇقاۋىسىغا چىقىرىشقا ياكى ئەكس ئەتتۈرۈشكە تىرىشىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاپتورنىڭ كىرىش سۆزى، بىرىنچى كىتاب ھەققىدە ئىنكاسلاردىن تاللانمىلار، دىنىي ئېتىقاد ھەققىدە، ھازىرقى زامان مۇسۇلمان ئەللىرى قانداق شەكىللەنگەن؟ مۇسۇلمانلارنىڭ گۈللىنىشى ۋە ئاجىزلىشىشىغا سەۋەب بولغان ئاساسىي ئامىللار، دىن ۋە زامانىۋىلىق، سۈننىي ئىسلامدىكى ۋاھابىي ۋە سەلەفىي ھەرىكەتلىرى، ياسىر قازى بىلەن تونى بلايرنىڭ مۇنازىرىسى، ئىسلام دىنىدىكى ئوتتۇرا يول ھەققىدە، شىئەلەرگە قانداق مۇئامىلە قىلىش كېرەك، قۇرئاننىڭ مۆجىزىلىرى ھەققىدە، دىن، مۇزىكا ۋە ئۇيغۇرلار، شەرىئەتنىڭ قىيىنچىلىق ۋاقتىدا ئاسانلىق بېرىشى، ئۆتمۈشنى ئەسلەپ، كەلگۈسىگە نەزەر سېلىش، ئىسلام بىلەن ئىلىم-پەن بىر يەردىن چىقالامدۇ؟ چۈشكەن ئىنكاسلاردىن تاللانمىلار، 2008-يىلدىكى بىر قىسىم ئۇيغۇرچە تور بەتلەرنىڭ تىزىملىكى دېگەن مەزمۇندىكى كىتابكەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، كىتابنىڭكى بەشىنچى كىتاب يېقىندا توردا نەشر قىلىنغان كىتاب. ئەركىن سىدىق يازمىلىرى، تور كىتاب، بەشىنچى قىسىم، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق، ئىككىنچى بۆلۈم. قارىساڭلار، بىزنىڭ يەنە مەسچىتلەرنىڭكى رەسىملىرى كىرگۈزۈلگەن. ئۇندىن كېيىن ئارقىسىدا دۇنيا، يەنى ئالەمنىڭكى، ئالەم بوشلۇقىنىڭكى، پلانېتلارنىڭكى رەسىملىرى باركەن. كىتاب ناھايىتى چىرايلىق لايىھەلىنىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىراز سۆزلەپ ئۇسساپ كەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ بۇ دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق توغرۇلۇق يازغان تور كىتابىنىڭ ئىككىنچىسىنى، مۇندەرىجىسىنى ئوقۇيمىز. ئاپتورنىڭ كىرىش سۆزى: ئىسلامغا ئىشەنمەيدىغانلارنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ ئىسلامدىكى تەقدىر ئۇقۇمى ھەققىدە. ئىسلام ئاتا-ئانا بىلەن پەرزەنت مۇناسىۋىتىگە قانداق قارايدۇ؟ ئىسلامدىكى ئەقىل بىلەن نەقىل چۈشەنچىلىرى. قۇرئاندىكى ئەڭ ئۇلۇغ ئايەت، ئايەتەل كۇرسى ھەققىدە. ئىسرا مىراج ۋەقەسى ۋە كۆپ كائىنات پەرەزلىرى. ئىسرا مىراج ۋەقەسىدە پەيغەمبىرىمىز كۆرگەن دوزاختىكى ئىشلار. ئىسلام دىنى ھەق دىندۇر. پەلەستىنلىكلەر ۋە ئەرەب دۇنياسى. قۇرئان نېمە ئۈچۈن ئەرەب زېمىنىغا چۈشۈرۈلگەن؟ چۈش ۋە چۈش ئۆرۈش ھەققىدە. سېھىرگەرلىكنىڭ رېئاللىقى ھەققىدە قىسقىچە چۈشەنچە. چۈشكەن ئىنكاس ۋە كەلگەن خەتلەردىن تاللانمىلار دېگەن مەزمۇنلار بىلەن بەشىنچى قىسىم كىتابىنى ئوقۇيدىكەنسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، بۈگۈنكى ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ كىتابلىرىنى تونۇشتۇرۇش تەدبىر ياي نەق مەيدان دەرسىمىزدە مۇشۇ يەرگىچە داۋام قىلىدۇ. بۈگۈن يەنە بىر خوش خەۋىرىم بار. تۈنۈگۈن ئىسمەك دەپ بىر يەر بار تۈركىيەدە. ئۆزىنىڭكى ئىقامىتى بار قېرىنداشلارمۇ ئوقۇيالايدۇ، تىزىملاتسا بولىدۇ. 200 نەچچە خىل كۇرس بار يەردە، ھۈنەر بار. مەن ئىسمەكنىڭكى كۇرسلىرىغا ئۈزلۈكسىز قاتنىشىپ كېلىۋاتىمەن، ۋاقتىم بولسىلا. ھازىر بىرىنچى بولۇپ قېتىلغان كۇرسۇم دىكسىيون، يەنى تۈركچىنى توغرا سۆزلەش ئۈچۈن، تەلەپپۇز قىلىش ئۈچۈن ئىنسانلارغا قانداق قىلغان چاغدا تېخىمۇ تەسىرلىك گەپ قىلغىلى بولىدۇ، ئاشۇ ئۇسۇل ئىقتىدارلارنى ئۆگىتىدۇ. ناتىقلىق دەمدۇق ئەمدى، نۇتۇق سۆزلەش سەنئىتى دېسەكمۇ بولىدۇ. ئۇنى ئۆگىتىدىغان كىتاب، ئۇيغۇرچىمۇ نۇرغۇن كىتابلار بار ئۇ توغرۇلۇق. مەن ئۇنىڭ دەرسىگە قاتناشتىم. ئۇ تۈگىگەندىن كېيىن ياپونىيەگە كەتتۇق. ياپونىيەدىن قايتىپ كەلگەندىن مەن ياپونىيەدە يەنە بىر كۇرسنىڭكى خەۋىرىنى ئېلىپ، رادىيو پروگراممىچىلىقى، پروگراممىچىسى دېگەن، رادىيودا قانداق سۆزلەيمىز، قانداق پروگرامما تۇرغۇزىمىز، ئۇنى قانداق باشقۇرىمىز، خەۋەرلەرنى قانداق يازىمىز، ماتېرىياللارنى قانداق توپلايمىز، نەدىن توپلايمىز، قانداق پروگراممىلار خەلقنىڭكى ئېتىبارىغا ئېرىشىدۇ، قىزىقىشىنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ، ئۇ رادىيو قانداق قىلىپ ئىقتىسادىي نېمىسىنى ھەل قىلىدۇ دېگەنگە ئوخشاش نۇرغۇن تېخنىكىلار بار شۇ. ئۇلارنى ئۆگەندىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كۇرس قاتناشتىم، ئىش ئورگانىزاتسىيون. يەنى ئىشنى قانداق قىلىمىز؟ ئىشنى قىلىشنىڭ يەتتە خىل ئۇسۇلى باركەن. ئۇلارنى ئۆگەندىم، 16 سائەت زەيتۇنبۇرنىدا ئۇ، بۇ ئىش قىلىش ئۇسۇلى، ئىش ئورۇنلاشتۇرۇش، ئىش باشقۇرۇش، ئىش ئورۇنلاشتۇرۇش توغرۇلۇق دەرسنى زەيتۇنبۇرنى 58-بۇلۋاردا، يەنى باشقا يەرلىرىدىن بار زەيتۇنبۇرنىنىڭ ئاشۇ يەردە ئوقۇدۇم. ئالدىنقى ئىككى كۇرسنى مەجىدىيەكۆيدە ئوقۇدۇم. بىزنىڭ شىركەت بېشىدا شۇ يەردە قۇرۇلغان. ئۇنىڭدىن كېيىن ھازىر يەنە بىر كۇرسقا تىزىملاتقانتىم، 3 ئاي بۇرۇن، 2 ئاي بۇرۇن. ئالدىنقى ھەپتە ماڭا خەۋەر كەلدى. دۈشەنبە كۈنى كېلىپ كۇرس، يەنى ئىككىنچى دۈشەنبە كۈنى دەم ئالدى. يەنى ماي ئېيىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 2-مايدا كېلىپ، نېمىگە، ئىستانبۇلنىڭكى مەركەز يەرلىرىدىن بىرسى بولغان يېڭى بوستاندىكى ئىسمەك مەركىزىگە كېلىپ، ئىمتىھانغا قاتنىشىڭ دېدى، ماقۇل دەپ، ئۇ كۈنىسى بارالمىدىم. تۈنۈگۈن مەن تېلېفون ئۇرۇپ قايتىدىن، مەن ئەتە باراي دەپ، ئىككىنچىسىلا بارالمىدىم، ئۈچىنچىسىلا يەنە تۈنۈگۈن بېرىپ ئىمتىھانغا قاتناشتىم. بۇ نېمە كۇرس دېگەن ۋاقتىدا، مېنىڭ بىز نەشرىياتچىلىق ئىشى بىلەن شۇغۇللىنىمىز. كىتابنىڭ مۇقاۋىسى قانداق لايىھىلىنىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭ ئىچىلىرىنى بەتچىلىك ئەھۋالى، بەتچىلىك ئىشلىرى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭغا ئالاقىدار ژۇرنالنى قانداق تۈزىمىز، گېزىتنى قانداق چىقىرىمىز، ئاشۇلارنى ئۆگىنىمىز ئەمدى. شۇ بىز ئۇيغۇر ئاكادېمىيىسىمۇ ژۇرنال چىقىرىمىز، ژۇرنال چىقىرىمىز دەپ چىقىرىپ بولالمىدۇق. ئىنشائاللا بۇنى ئۆگەنسەك ھەم ئاكادېمىيەگە پايدىسى بولىدۇ، ھەم ئۆزەمنىڭ شىركىتىگە پايدىسى بولىدۇ، ھەم بۇنىڭدىن كېيىن كىتاب يېزىپ چىقارماقچى بولغان قېرىنداشلارنىڭكى ئىشىغىمۇ پايدىسى بولىدۇ. بىز نەشر ئىشى، نەشرىياتچىلىق ئىشىنى قىلىۋاتىمىز. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇنىڭ ئىمتىھانىنى تۈنۈگۈن بەرگەنتىم، بۈگۈن ئۇ ئىمتىھاننى ئۆتەپتىمەن، تېلېفون ئۇرۇپ ئاتايىتەن سورىدىم. سىز ئىمتىھاندىن ئۆتتىڭىز دېدى. مەن يەتتىنچى بولاپ ئۆتەپتىمەن، ياكى بولمىسا يەتتىنچى نومۇر ئوقۇغۇچى بوپتىمەن يەردە. پەقەت 20 ئوقۇغۇچى تەربىيەلىنىدۇ بىر مەۋسۇمدا. شۇڭلاشقا بۇنىڭغا ناھايىتى خۇشالمەن، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، ئاللا يولىمىزنى ئېچىپ بېرىۋاتىدۇ، بارغانسېرى ئىلگىرىلەۋاتىمىز، تېخىمۇ كۆپ نەرسىنى ئىگىلەۋاتىمىز. يەنە بىر خۇش خەۋىرىم، 6-سىلا ئۇيغۇر مۇتەپەككۇرلىرىنى خاتىرىلەش يىغىنى بار. ئۇنىڭغا بېرىشىڭلارنى قارشى ئالىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇ كۈنىسى مەن يەنە چۈشتىن كېيىن بۇ ھەدەپ 610 دېگەن مۇسابىقە بار ھىلال تىۋىدە. ئۇ مۇسابىقىغا، ھەل قىلغۇچ مۇسابىقىگە قاتنىشىمەن. قۇرئان ھالقىلىرى دېگەن دەرنەكنىڭكى ئورۇنلاشتۇرغان مۇسابىقىسى. ئىنشائاللا، يىغىنغا تولۇق قاتنىشالمايمەن. ئۇ يەردىكى مۇسابىقە قاتنىشىپ بولغاندىن كېيىن ئومۇمىي بىرەر سائەت سۈرۈشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن سائەت 7دە، يەنى شەنبە كۈنى مەن ئەلباتروس دەرگىسى دەيدىغان بىر ژۇرنال بار. ئاشۇ ژۇرنالنىڭ چىقارغان خەۋىرىنى كۆرگەنسىلەر. ياپونچە دەرسنى شەدە باشلايمەن، ئوقۇغۇچىلار تىزىملىتىڭلار، ئىنشائاللا. مۇشۇنداق يېڭىلىقلىرىمىز بار، قەدىرلىك قېرىنداشلار. ھەم يېقىندا 2000 دانە كىتاب نەشردىن چىقماقچى. رامىزانغىچە رامىزان يازمىلىرىنى نەشردىن چىقىرىمىز دېگەن تىرىشچانلىقىمىز بار، ئىنشائاللا. دېمەك، ئەركىن ئاكامنىڭ كىتابلىرىنىڭكى، بىز نەشرىياتتىن نەشر قىلغان كىتابلار، بۇ يەتتە قىسىم كىتاب. ئۇندىن كېيىن تور كىتابى، توردا نەشر قىلغان كىتابنىڭكى دىجىتال باسقىسى، رەقەملىك باسمىسى. بۇلارنى سېتىۋالغۇچىلار، ئاستىدىكى كىتابلار، نەشرىياتىمىزدا چىققان كىتابلار، يەتتە كىتاب، 125 لىرا، ئەرزان. ئۈستىدىكىسى بىراز قىممەت، مۇقاۋىسىمۇ ناھايىتى ياخشى مۇقاۋا. شۇڭلاشقا ئۇ 175 لىرا، ئىككىسىنى، يەنى 12 كىتابنى سېتىۋالساڭلار، 300 لىرا، تۈركىيەنىڭ ھەر قانداق يېرىدە بولساڭلار، پۇلنى بىزنىڭ شىركەت ھېسابىمىزغا سېلىپ بەرسەڭلار، سىلەرنىڭ ئىسمىڭلارغا فاتۇرا تالوننى كېسىمىز، بېجىنى تۆلەيمىز. ئۇ كىتابنىڭ ئېۋەتىش ھەققىنىمۇ بىز ئۆزىمىز تۆلەيمىز. شۇڭلاشقا بۇ خۇش خەۋەرنى سىلەرگىمۇ يەتكۈزۈپ قوياي. كىتاب ئوقۇيمەن دېسەڭلار، بىزدە بار. ئاندا بولسا بۈگۈن مۇشۇنچىلىك، بەك ئۇزۇن سۆزلەپ كەتتۇق، نامازنىڭ ۋاقتىمۇ كىرىپ كەتتى. ھەممىڭلارنىڭكى ھاياتىغا خۇشاللىق، ئوقۇش، تېخىمۇ زېھنىڭلارنىڭ ئوچۇق قىلىشىنى ئاللا سۇبھانەھۇ تائالا ئىگىمىزنىڭكى ئىقرا دېگەن شۇ بۇيرۇق، شۇ قانداق ئوقۇشنىمۇ ئۆگىتىگلىك ئاللا سۇبھانەھۇ تائالا. شۇ بۇيرۇقنى ھاياتىمىزغا تەتبىقلاش ئۈچۈن، ئاشۇ ئايەتنى ياشاش ئۈچۈن بىز ئۈزلۈكسىز ئوقۇشىمىز كېرەك. ئوقۇش ئۈچۈن كىتابلار كېرەك. كىتابلارنى چىقىرىش ئۈچۈن نەشرىياتلار كېرەك. ھەم يازغۇچىلار كېرەك، يېزىش كېرەك. ئوقۇمىساق يازالمايمىز، ئويلىيالمايمىز، قەدىرلىك قېرىنداشلار. جىق نەرسىنى ئەتراپلىق ئويلاپ، بىر نەرسە، توغرا يەكۈنلەرنى چىقىرالمايمىز. شۇڭلاشقا، ئوقۇما، ئوقۇما دەيدۇ. ئۇنداق دېگەنلەر، يەنى بۇرنۇڭدىن چۈلۈك ئۆتكۈزۈپ ماڭىمەن، مەن تەييارلاپ بەرگەننى يە دەيدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش گەپ. مەن چايناپ بەرگەننى يە دېمەكچى. شۇڭلاشقا دىققەت قىلايلى. بۇ ھاياتىمىزدىن سورىلىمىز. بىزدىن سورىلىدىغان كىتاب قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنى قولىمىزغا ئېلىپ ئوقۇيلى. قۇرئانى كەرىمنى قولىمىزغا ئېلىپ ئوقۇساق، ئاللانىڭ قۇرئان كىتابى بىزنى تەبىئەت كىتابى، يەنى كائىنات كىتابى، ئىنسان كىتابى ۋە ھادىسىلەر كىتابىنى ئۇ قۇشقا ئۈن دەيدۇ. بىز سىلىنى باشقا نەرسە دېمىدۇق، ئوقۇڭلار دېدۇق. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. بۇ دۇنيايىڭىز ۋە ئۇ دۇنيايىڭىز سىزنىڭ سالىھ ئەمەللىرىڭىز بىلەن جەننىتىڭىزگە ئايلانسۇن. خەير خوش. ئىنشاللا كىتابلارنى ئۆزەم بەتلىرىنى لايىھەلەيدىغان بولغانلىقىمغا، ئاشۇ بىلىمنى ئالالايدىغانلىقىمغا شۇنداق خۇشالمەن. ئاللا رازى بولسۇن. بىزنىڭ ئۈچۈن، مېنىڭ ئۈچۈن دۇئا قىلىپ قويۇڭلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت.